تي ڇٽيء تي گهمايو نه، پوء به مون کي ڪجهه به ڪونه ٿيو. هلڻ جي ڪر. ابا ابا اي ڪيئن ستل آ ٽاور وانگر ابا. او ڇا ٿيو ٿي رات ننڊ نه ڪيو اٿئي ڇا؟ اٿ ته. اڙي نڀاڳا ڏسين نه ٿو اڄ جهڙالو لڳو پيو آ. ها گهر ۾ ته مونکي سمهڻ ڪونه ٿا ڏيو. اڄ مان سوچيو هتي سمهي ننڊ ڪيان، سا به نڀاڳا اچي مونکي اٿاريو ٿي. ٿورو اٿ ته سهي ابا، ڄنگهيون هيٺ ڪر. يو فون وارو ٽاور لڳو پيو آ، ٿورو تنهنجي لاء خوشخبري آندو هو. مٿي ته ٿي، مٿي ٿي. ها ها. ها مٿي ٿي. ڪهڙو خوشخبري پٽ؟ مٿي ٿي، مٿي. ابا اڙي. قرآن جي ڪا مار پوي. آخري وقت ٿي نه هلي پوء مرندي الائي جيئندي. ڳالهه ٻڌو. اهو وڏي خوشخبري آندو مين. پڇ ڇا؟ ڇا خوشخبري پٽ آندو اٿئي؟ هيڏي ساري ننڊ مان مون کي اٿاريو اٿئي. ها سڪون سان ستو پيو هوم، اچي کڻ کڻان لڳو پيو اٿئي. ڳالهه ڪر پٽ ڇا مسئلو آ؟ هيڏو وڏو ٽچ ڏسي آيو مانء. ماکي وٺي ڏي هيڏي ننڍي موبائل ۾ ماکي مزو نٿو اچي. خدا جو ٽچ وڏو ٽچ آ، خدا جو قسم آ توکي ائين مان پريان سڄو ٻوٿ ظاهر ٿي وڃي. هيڏو ٽچ؟ ها ها. نڀاڳا اها ٽچ نه هوندي. ها. اهو پنهنجو ننڊ ۾ منهن ڏسي آيو آهيان جيڪو گوڏي جهڙو منهن اٿئي نه. موبائل وٺي ڏي، موبائل وٺي ڏي. ڇتا ٿيا آهيو اڄوڪا ڇوڪرا. ها؟ ابا سڀ ڇوڪرا واٽس اپ هلائن ٿا، ٽڪ ٽاڪ هلائن ٿا، هاڻي هيتري ننڍي موبائل ۾ مان ڇا هلايان؟ اهو رات جو تنهنجو فون ايندو آ، تنهنجو آواز ٻڌي مان ته ڇتو ٿيو آهيان. هاڻي ننڍو موبائل مان بيزار ٿيو، وڏو وٺي ڏي، تنهنجو به فوٽو ڪڍندم، اي ڏس ته سهي ڪيئن ٻوٿ ٿي پيو ٿي. واه سهي واه پٽ، منهنجو فوٽو ڪڍندو، مان آهيان به صفا ائين خوبصورت. اڙي وڃي روزي ڪر. ها وڏا موبائل هلائي هلائي شڪل ڀولي جهڙو ٿي ويو اٿو، سڄي رات ويٺا جاڳيو ٿا. شڪل پنهنجي ڏٺي اٿئي؟ ڇا آهي منهنجي شڪل کي؟ تنهنجا مهانڊا ته آهن. اڙي ڪير ٿو چئي منهنجا مهانڊا؟ اهي اڳي توکي منهنجا مهانڊا، هاڻي ته خبر نه آهي ڪهڙي پاڙيسري وارن جا مهانڊا ٿي ويا اٿئي. شڪل ڏس پنهنجو، ڄڻ ڀولو ڀت تي ويٺو آهي. هاڻي ٽچ موبائل وٺي ڏيندين يا نه ڏيندين؟ بس اهو ڳالهه ڪر. اڙي مون وٽ پئسا ڪٿان آيا جو مان توکي ٽچ موبائل وٺي ڏيان؟ وڏي ڳالهه آهي بابا، سڀ ٽچ موبائل هلائڻ ته آهي ڪڏهن پر 8000 ۾ ته ملي ٿو. ها 8000؟ اڙي مان ڪلهه کان وٺي ويٺو آهيان، مان 8 رپيا به ڪونه ڏٺا، تون ته 8000 جي ٿو ڳالهه ڪرين. ڇا ٿو ڏسين؟ منهن مان ڌپ ٿي اچي ڇا؟ ڌپ نه، اهو هاڻي پئسا ڪڍ ته موبائل وٺان. خدا جو قسم اهڙا فوٽو ٿو ڪڍئي، هي جيڪو تنهنجو هي چهرو آهي نه، اهو صاف ڪري ڏيندئي بابا، پاڻ حيران ٿي ويندين. اڙي منهنجو چهرو ٺيڪ آ، اهو موبائل ۾ فوٽو ڪڍائڻ سان جيڪڏهن منهنجو چهرو ڀلو بيهندو ته مون کي اهڙي موبائل نه کپي. پهريون پنهنجو شڪل ٺاهي اچو توهان ڇورا اڄوڪا. هاڻي موبائل وٺي نه ڏيندين؟ مون وٽ ڪو به موبائل ڪونهي، جند ڇڏ خامخواه، آئون ننڊ پيو هوس، تو اچي ذليل ڪيو آ مون کي. ڏسين ٿو ته ڪيڏي هوا هلي ٿي. ها؟ اڙي هاڻي موبائل وٺي نه ڏيندين؟ پهريان ڳالهائڻ سک. اڙي پيء کي ٿو چئين اڙي شرم بڇڙا ڪنهن جاء جا. مان چوان ٿو ڇڏ مون کي آئون ننڊ ڪيان. اڙي مان توکي ائين ننڊ ڪرڻ ڪونه ڇڏيندس. نه ڇڏيندومانء. اول موبائل وٺي ڏي. چوان ٿو مون مان هٿ ڪڍ. ڪڍ ته اڄ مان هن هٿ جو مزو وٺان. جيسيتائين موبائل وٺي نه ڏيندين نه گهر ۾ ننڊ ڪرڻ ڇڏيندومانء نه هن بازار ۾. مانکي اڄ موبائل وٺڻو ٿي. بس اڄ بازار ۾ مانکي وٺي ڏي موبائل. اڙي ابا مان ڪٿان موبائل توکي وٺي ڏيان. اڙي خدا جي ڪا مار پوندئي. هيڻي ڳالهه ته ٻڌ. توهان وڃي ڪمايو ڪجهه ڪيو. مان پوڙهي کي چئي ٿو موبائل وٺي ڏي. هيڏي شڪل ته پنهنجو ڏس. کوتي جهڙو شڪل ٿي ويو اٿو، کوتي جهڙو. مان وڏو بدنصيب آهيان ابا. مانکي ڪو اهڙو شاهوڪار پيء ملي ها، تو جهڙو ڪنگال پيء مليو آهي، ڪنهن ڪم جو ناهي. خدا جو قسم. شڪر ڪر جو مان جهڙو پيء مليو اٿئي، نه ته پوء خبر اٿئي ته تنهنجا حالات اهي رلجي وڃن ها. مان جهڙو پيء. هاڻي مانکي وٽ ٽچ جي لاء ايترا طعنا ٿو هڻين؟ مانکي وٺي ڏي موبائل، مانکي ڏي. اڙي مان چوانء ٿو ڇڏ اهي بصر ٻٽالوء جا پئسا آهن. ها اهو 100 روپيو مس ته مون ڪمايو آهي، اهو به توکي ڏيان. ڇو مان اهي چوري نه ڪيا نه، مان به تنهنجو پٽ ئي نه آهيان. بس. اڙي هاڻي ڇڏ ته آئون ننڊ ڪيان وڃي. مان ننڊ ڪرڻ ڪونه ڇڏيندومانء مون کي ڏي. ڏي 8000 ته مان موبائل وٺان. اڙي ابا مون وٽ پورو 100 آ جيڪو پٽاٽن ۽ چماٽن کان مون رکيا مان چوانء ٿو مان ڪجهه به نٿو ٻڌان مون کي ڏي. هي ڪهڙو ادب آ پيسا؟ نه ادب ڇا آهي بابا سڀ ٽچون ٿا هلائن سڀ واٽس اپ ٿا هلائن مان ننڍو موبائل هلايان ڇو ڀلا منهنجو حق نه آهي؟ تون نه مڙندين ها نه؟ نه نه. اڄ مان لڳي ٿو ته تون اڄ پاڻ کي بيستو ڪرائيندين. نه مون کي وٺي ڏي بس. في الحال ائين نه مڙندين؟ نه. هلين ٿو جا کڻان موچڙو؟ مان چوان ٿو 8000 اڄ وٺندومانء وٺندومانء وٺندومانء. ها 8000 کان توکي مان اڄ 8 موچڙا هڻندس. اڙي شرم نٿو اچي؟ موبائل. اڙي وڏي پٽ کي پادر هڻندين؟ تو جهڙي پٽ کي پادر ته ڇا ٻوٿ ڪارو ڪري جيڪڏهن مون کٽيء تي گهمايو نه پوء به مون کي ڪجهه به ڪونه ٿيو. هلڻ جي ڪر. هل چوان ٿو چٻرا هل ڇا ٿو ڏسين هل. تون هل جي گهر مان توکي ڏسان ٿو. خير مان هونء به ڪونه ٿو اچان ڪهڙو منهنجو گهر ۾ عزت آ. پوء اونڌو ستو پيو هجان. شام کان اچي مون کي سڏ ڪيو.